زہرا دا چن۔ تھوڑی جئی فوج دا ملاحظہ فرمایا، حسین اٹھدا ٻہندا اتھاں ہے، نتاں نانے دے شکلاں دا اکبر کھڑا۔ اکبر دی ٻانہہ چوں لبھ کے ٹٻے دی ڳیڑ نال گھن لے، سیدہ دے اکبر میݙو ݙیکھ۔ پیو آہدے میݙو ݙیکھ، حیا والا پتر زمین دو ݙیہدے۔ سبطین بھرا، پیو آہدے میݙو ݙیکھ، حیا والا پتر زمین دو ݙیہدے۔ ہک ہتھ حسین اکبر دی ݙاڑھی تے رکھے، ٻئی ہتھ پیشانی تے لا کے آہدے اکبر میݙو ݙیکھ، تیݙا ٻڈھڑا پیو۔ اکبر میݙو ݙیکھ، تیݙا بے وطن بابا۔ اکبر آہدے بابا، نہ توں ابراہیم ہے، نہ میں اسماعیل۔ حکم کر۔ حسین آہدے اکبر ونڄ پردے داراں دا چھیکڑی سلام کر آ۔ چھوڑ ݙتم، ہک ویݨ پڑھدا بس صرف۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلے۔ اکبر خیام دے دروازے تے آ کے ݙوہیں ہتھ بلند کر کے آہدے تطہیر دے پردے داراں کوں اکبر دا چھیکڑی سلام۔ ہر بی بی اکبر نوں ملی ہے، کوئی ہتھ چمدی ہے، کوئی پیر چمدی ہے، کوئی سینہ چمدی۔ عالیہ رو کے آہدی اکبر ٹریا ویندا ہے۔ ہاں پھپھی اماں۔ بی بی آہدی اکبر گھوڑا خیام وچ گھن آ، سوار ہو کے میکوں ݙکھا۔ بی بی آہدی میں ݙیہدی ہاں، میݙے نانے کوں گھوڑا کتنا سوہݨا لڳدا ہا۔ کربلا دے غریب اکبر دے گھوڑے دی لگام پکڑی، خیمے اچ گھن لے۔ ہکے مار کے آہدے اکبر چڑھا، ٻڈھڑا بابا چڑھاوݨ آیا ای۔ اکبر آہدے بابا لگام چھوڑ، میں نادان نہیں۔ بابا میں تیرا 18 سالاں دا کڑیل جوان ہاں۔ بابا میں آپ چڑھساں۔ اکبر لگام چھوڑی۔ ہر بی بی اکبر دے گھوڑے دے پاسے دوڑی، ہر بی بی the دل آ جو میں چڑھاواں۔ او ڈیرہ غازی خان آلے، سب توں پہلے ہک مہندی والا ہتھ کوچ جائے۔ ہکل مار کے آہدی اکبر چڑھا، رات دی پرنی بھیݨ چڑھاوݨ آئی ہے۔ اکبر نہ میݙے پیکے رہ ڳئے، نہ میݙے ساہورے رہ ڳئے۔ آہدی میکوں ݙساؤ، تہاݙے بعد میں کیݙے ونڄݨا ہے؟ مٹی تے ٻہہ کے رووݨ آلے، حسین لگام چھوڑی۔ حسین دا سوہݨا ٻچڑا گھوڑے دی زین تے۔ میں آہدا رہناں ڈیرہ غازی خان آلیو، اکبر دا گھوڑا نہیں ودا ٹردا، اکبر دا جنازہ ودا ٹردا۔ پردے داراں دا چھیکڑی سلام کر کے ٹر ڄلے۔ اکبر گھوڑا ٹورے، ٻڈھڑے پیو گھوڑے دے نال ٹرݨا شروع کیتے۔ جیڑھا آیا رووݨے ہائے کر چھوڑے، اکبر گھوڑا بھڄائے، بابا جی ٻڈھڑے پیو گھوڑے دے نال بھڄݨا شروع کیتے۔ اینوں غازی مولا اُچے دے ٹٻے تے چڑھ کے آہدے اکبر واڳاں روک، اکبر واڳاں روکیاں۔ غازی آہدے اکبر جھکا تھی کے پچھاں ݙیکھ، قرآن دا جھڑدا ہے۔ ڈیرہ غازی خان آلے اکبر ݙٹھے، اکبر دا ٻڈھڑا پیو ہے۔ گھوڑے دے نال بھڄدا آندے، کہیں ویلے جھڑ پوندے، ول اٹھدا ہے، ول جھڑ پوندے، رو کے آہدے اکبر میکوں ملیا جلیا تیݙا ٻڈھڑا۔ روندا ودے تے رو کے آہدے ٹر ونڄ اکبر، میݙی نبھ ویسی میݙی زندگی دا سرمایہ۔ آہدے ہاوی موسم صحرا او پوݨ دا، نی سہرا سکان دا پا۔ صدقے، صدقے۔ جی بابا۔ ایاں دے تیݙے دور دکانی، میں دعا پچھساں تساں اکبر لئی پڑھنا۔ اے کرو تے لفظ اکبر۔ غریباں دے۔